11می سنگت مقابلہ واسطہ ہمے کہ آتک کریں پروگرام نیاما استاد کجلو۔ استاد کجلو بڑے تکڑے ہے رے؟ اللہ رحمت بڑے دوری کے تکڑے ہے رے۔ ہے رے، اللہ رحمت شے چیل ہیں؟ اللہ رحمت بڑے دوری کے تکڑے ازما ہے رے۔ استاد کجلو نی تھود گانا دیے؟ او تو گونی میں کنے وڑ نہ دے دا مند میں دی کنے اس میں روح میں چکی دگریاں۔ دانی خیال آ کانس نے باز تکڑے مرداں تکڑے گانا گوشت گوں۔ اور بھی گانا منی گوشو خاص است، اگر میں پیر جانا بڑا تو میں گانا بندے جوائیں بڑے دیو خام وقتا۔ سے خدا بس مانا دا۔ نا نا، اے عمر است تو گانا گوشلے نا نا دا تو۔ نا نا، دنی میں کورے اٹھ کے نا نا رضا ما چی بیتن مو، اور ہنی میں کچھ ما وقتا بڑے دیو نانی۔ او، میں گرا اصول ایش کہ ما لفظ اترا ڈسوں، گانا اترا افتر وہ گوشی ہیں۔ گڑا نی تو بیاری یار لفظ، لفظ شے میں مثال بلا کنگی، ججمنٹ کنگی ہیں۔ او، تو بیاری۔ می ماشے مر گانا سنائیں۔ میرا یار لمے دا، میں کو مونجھ لمے دی، میرا یار لمے دا، میں کو مونجھ لمے دی، میرا یار لمے دا۔ استاد، اے اردو نیما گوشی کو، تھا تو اردو سرائیکی نیما دب سگا پر گئی۔ گڑا یار سرائیکی نیما دنی میں چو میم وانے گالوار کت کو مرگا میں اردو دی۔ مجھ کو دفن کر کے وہ واپس آئیں گے، ساتر کی بو کی وہ جشن منائیں گے۔ مجھ کو دفن کر کے جب وہ واپس جائیں گے، ساتر کی بو کی وہ جشن منائیں گے۔ دل میرا ٹوٹ گیا ہے، بے دردی روٹھ گیا ہے۔ لاش پہ رونے والوں ذرا ان کو منا آؤ۔ آخری بار تو سمجھ ان کی مجھے دیدار کرا جاؤ۔ مجھ کو دفنا کر کے جب واپس جائیں گے، ساتر کی بو کی وہ جشن منائیں گے۔ واہ۔ ہو یہ جگ کی ریت پرانی، ملے پیار میں زخم و نشانی، اس بے وفا نے مجھے برباد ہی کر ڈالا۔ اس بے وفا نے مجھے برباد ہی کر ڈالا، مجھ کو زندگی سے آزاد ہی کر ڈالا، مجھ کو دفنا، مجھ کو دفنا کر کے جب تو واپس جائیں گے۔ آخری دی، مجھ کو دفنا کر کے جب واپس جائیں گے، ساتر کی بو کی وہ جشن منائیں گے۔ وہ یہ جگ کی ریت پرانی، ملے پیار میں زخم نشانی، اس بے وفا نے مجھے برباد ہی کر ڈالا، مجھ کو زندگی سے آزاد ہی کر ڈالا۔ کفت گئے، رو کفت گئے، دا۔ جان نہیں، اور کہنے وقت یاد کن، دیری گئے۔ او۔ مجھ کو دفن کر کے بس، بس کر، زنی تو۔ واپس جائیں گے، ساتر کی بو کی وہ جشن منائیں گے۔ ہاں، بینگا شے کلاں تکڑا ہیں پروگرام ہے، دا تو پروگرام۔ میں چینل متعلقہ چھ شے استاد تھا۔ چینل شیئر بوز جوائن چون لفتی کا تو سم وار بیگا نو بلے۔ چون لفتی کا وار بیگا پہ بلے نو۔ او کس۔ اے سنگتاں تو چے شے لائک کنی، شیئر کنی، فالو کنی تھی۔ سنگتاں میں گا میرا ٹلوے چھپ تھی، میں ٹلوے چکا کس بلا کنے۔ او انگوٹھا جری کس زور شیئر کنی تھی۔ سبسکرائب کرے۔ او شیئر کنی تھی۔ شیئر کنی تھی۔ لائک کنی تھی۔ لائک کنی تھی۔ موئے پجیا بیت کے۔ اللہ کنی تھی۔ ہمارا شہر نوکی بٹ سٹن سنائیں، روزانہ بٹ سٹ بازیں۔ کوئی مسئلہ چی نے۔ اللہ پاک شہر ڈکھاں شے ریز دا۔ اللہ پاک شہر شے گندگی موذی مرضاں شے کرونا رازیں گندگیں بیماریاں شے محفوظ فرمائنی۔ پاکستان زندہ باد۔ زندہ باد۔ پاک فوج زندہ باد۔ ناظرین، اے پروگرام شاہ نیتی تو، شاہ ڈسے کیا جیت تو، کیا ہار تو، اے فیصلہ ما شاہ چکا کلوں۔ نوخیں پروگرام یا تھرو کھوروشے زندگی بھی تو، شاہ محبتاں سلام، حفیظ بزدار ایڈووکیٹ تونسہ شریف۔